دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں خیال و ساچشت ءِ سیادی ءِ باروا کہ خیال گوں تخلیق ءَ یا ساچشت ءَ گوں چون سیادی داریت۔ بلے شما اگاں مئے یوٹیوب چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ المی ءَ سبسکرائب بکنے۔ شرپمنداں، گوشنت کہ لبزانک زند ءِ آدینک انت۔ لبزانک ءِ باروا تنی وہدی دو لیکہ دیما اتکگ انت، یکے لبزانک پہ لبزانک و دومی لبزانک پہ زند۔ اولی لیکہ لبزانک ءَ ایوکا یک ارواہی بزاں روحانی لذت و وشی لیکیت۔ اے لیکہ ءِ منوک لبزانک ءِ گوں دری بزاں خارجی زندگی ءَ ہچ رنگیں سیادی ءِ لوٹوک نہ انت۔ آہانی ہیال ءَ اگاں لبزانک ءِ تہا دری ویل ہوار گیجگ بہ بنت تہ لبزانک لبزانکے نہ مانیت، یک ادارکی چیزے جوڑ بیت۔ پمیشکا لبزانک چہ وہد و جاگہ ءِ قید و بندش ءَ آجو بوگ لوٹیت و آئی ءِ ہمگرنچی گوں نازرکیں جوزگ، مارشت و ہیالاں وت یک جتائیں دنیائے۔ ہما لبزانک کہ آئی ءِ ہمگرنچی گوں بنی آدمی جوزگ و مارشتاں بیت، آ لس مہلوک ءِ دل ءِ توار جوڑ بیت و مدام مانوک بیت۔ گوہر ءِ ارانی شعر، چاکر و گوہرام ءِ شعر، بالاچ ءِ شعر، میر کمبر ءِ شعر، شے مرید و ہانی، شہداد و مہناز، رند و لاشار، گوک پروش، عزت و مہرک ءِ شعر، اے کل لس مہلوک ءِ کسہ انت۔ اے کل لس مہلوک ءِ لبزانک انت کہ مرچی انگت ءَ است انت۔ لبزانک پہ لبزانک ءِ لیکہ ءِ منوگرانی گوشگ انت کہ بنی آدم ءَ کہ ہرچ نیامت و آسراتی رستگ، آ آئی ءِ زند ءَ وشحال کنگ ءَ کمک کن انت۔ شعر و لبزانک ءِ حب و شوق شاعر و نبشتہ کار ءِ ہاترا یک انچیں نیامتے کہ گوں ہمیشی ءَ جتا و ہواریں زند ءِ تہا وشیاں ودینیت۔ شاعر و نبشتہ کار وتی چاگرد ءِ چست و ایراں گندیت و نبشتہ کنت۔ ہما نبشتہ کاراں کہ لبزانک پہ زند ءِ لیکہ وتی کت، آہاں گوں وتی ساچشتاں لس مہلوک ءَ را پائدگ دات۔ آہاں وتی چاگرد ءِ تہا سر و پرے ودی کت۔ اگاں گوں ہورت نگاہی ءَ چارگ بہ بیت تہ لبزانک زند ءِ تہا بازیں بدلی آورت کنت۔ شرط اش انت کہ آئی ءِ جوانیں درشانداب و شیرکنی تاں لس مہلوک ءَ سر کنگ بہ بیت۔ لبزانک زند ءِ راہ و دراں شون دیان ءَ آئی ءِ گیشواری ءُ دیمرئی ءِ کشک ءَ ہم پچ کنت۔ لبزانک ءِ بندری بول و مراد، لبزانک ءِ بندری مول و مراد چاگرد ءِ گہتری و بنی آدم ءِ ارزشت ءِ گیشی انت۔ پمیشکا لبزانک ءِ تہا یک مول و مقصدے ءِ بوگ المی انت۔ ایوکا پہ دل ءِ ساڑینگ ءَ دگہ چیز باز انت، گڑا لبزانک ءِ ضرورت چی انت؟ راجکاری سما و زانت و آگہی ودی کنگ ءِ ہاترا، آشوب و راجی جنز ءِ ہاترا ہما لبزانک کہ نویسگ بیت، ادارکی مقصد ءِ پیلوا گوں چشیں لبزانک ہنسریت۔ بلے بازیں مقصد و واہگ باز بلند و بالا بنت کہ آہانی تہا دائمی و نمیرانیں واہگ و مقصدے چیر و اندیم بیت۔ چشیں لبزانک ءِ ساچشتکار مدام زندگ و ابدمان بنت۔ شاعری ءِ مول و مقصد ہمیش انت کہ بنی آدم وتی جند ءَ پجا بیاریت و وتی جند و زور و تاگت ءَ چہ آژناگ و سرپد بہ بیت۔ وتی ارادگانی سرا سرجما بیسہ بکنت، چہ زند ءَ دور و گستا بوگ ءِ بجاہ ءَ گوں زند ءَ نزیک بہ بیت۔ زند ءِ راستی ءِ کچلاں مدام تنگان بکنت۔ زند ءِ تہا یک سر و پر و جنزے ءِ واہگدار بہ بیت۔ بنی آدم گری ءِ منوگر بہ بیت۔ چوشیں شاعری ءِ تہا زند ءِ سبزیں ندارگ ہم بیت، دلکشی و تاثیر ہم بیت، آئی ءِ تہا شعریت ہم بیت، مقصد و منزل ہم۔ سوز و عشق ہم۔ چوشیں شاعری پہ مردماں راہ شونائیت۔ عطا شاد گوشیت، شاعری وت چی ایں؟ ہشکیں بندے جوڑینگ، کرافٹ مین شپ ہم شاعری یے یا ناں؟ شاعری و شریں شاعری چیا گوشنت؟ پوسٹر نویسی، جارجنی، اگاں سنگ و تنگاں ہمدپی شاعری گوشگ بیت یا ناں؟ شاعری گوں راجا عہد بزاں کمیٹڈ بہ بیت یا ناں؟ راج عہد ءِ درانگاز ءِ شعری صفت چی انت؟ اگاں واز شعری پکاراں پیلو بکن، شعر گوشگ بیت یا ناں؟ ایشی ءِ جواب یک و بس یک انت کہ شعر شعر بہ بیت۔ جند ءِ مارگ و زند ءِ مارگ گوں راج عہدی ءِ شعری لوٹاں بہ داریت، شعر انت۔ ایشی ءِ تہا پہ وانوکاں و زانوکاں ہچ جیڑہ نیست و نہ شرگداراں ایرادے گندگ کیت۔ کریم دشتی گوشیت کہ فیلنگ اینڈ سینسیشن ہرچ مردمے کہ دلے داریت، آئی ءِ توکا احساس و حس الم است۔ حواس مردم ءَ را دری چیانی بزاں خارجی اشیاہانی زانت ءَ دئینت، چو کہ ہر کس زانت چک ءِ مرگ ءَ مات درد بیت، دوست ءِ جتائی ءَ مردم ءَ اپسوز و بش بش بیت۔ احساس ءَ چہ اے زانگ بیت کہ یک چیے یا یک دردے یک مردمے یا یک خاصیں مردمے ءَ را چون مان کپیت، ہمے چی ءَ را اندری مارگ بزاں داخلیت گوشنت و شاعری اندری درانی درانگاز کنگ ءِ نام انت۔ دگہ جاگہے گوشیت کہ المیں شاعری ءِ دو مزنیں بہر انت کہ آ ماں شاعری ءَ بئیگ لوٹ انت۔ آ دوئیں چیز اندری پکائی بزاں داخلیت ءِ پختگی و دری پکائی بزاں خارجیت ءِ پختگی۔ اندری پکائی چہ درستاں پیش کیت و شاعری ءَ نمیران کنگ ءَ و دری پکائی پہ سماجی شعور ءِ پختگی ءَ ہم لازم انت۔ بنداتی زمانگ ءِ بزرگانی تہا شیخ عین الدین گنج، حضرت غیث دراز و سید عبداللہ حسینی ءَ گران بہائیں کتاب نبشتہ کت انت۔ 1296 ءِ زمانگ ءَ شاہ میراجی، شمس العشاق و شاہ برہان الدین جہنم ءَ تصوف ءِ جیڑہانی سرا بازیں کتابے نبشتہ کت۔ شرپنداں، یک باز مزنیں سرحالے۔ اے سرحال ءَ دیما بریں، دیمتر ہم گوں شما گپ و تران کنیں۔